سنڌ ڪابينا ڊائو ميڊيڪل يونيورسٽي جي انتظام هيٺ ڊائو سائنس فائونڊيشن قائم ڪرڻ، ميهڙ پولي ٽيڪنڪ انسٽيٽيوٽ کي زيبسٽ حوالي ڪرڻ، ڊبل ڊيڪر بسون، وڌيڪ اليڪٽرڪ بسون خريد ڪرڻ، اينٽي نارڪوٽڪس رڪارڊ کي خودڪار ڪرڻ، عورتن لاء مفت پنڪ اسڪوٽرز ڏيڻ، ڌاٻيجي تائين ٽرانسميشن لائين وڇائڻ، ڊبل ڪيبن گاڏين کي هڪ ئي ڪيٽيگري ۾ رجسٽر ڪرڻ ۽ ڪي فور پروجيڪٽ لاء. ڪلري، بگهار فيڊر ۽ ڪينجهر جي توسيعي منصوبي جي قيمت جو جائزو وٺڻ جي منظوري ڏني آهي. سنڌ ڪابينا جي اجلاس کانپوء پريس ڪانفرنس ڪندي سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته وڏي وزير جي صدارت هيٺ ٿيل اجلاس ۾ ڊائو ميڊيڪل يونيورسٽي جي انتظام هيٺ ڊائو سائنس فائونڊيشن جي قيام جي منظوري ڏني وئي آهي. هاڻي ڊائو سائنس فائونڊيشن تحت نانگ ۽ ڇتي ڪتي جي چڪ کان بچاء واري ويڪسين ۽ ٻيون دوائون تيار ڪندي. آج ڪابينا ۾ جو فيصلي هئي اس ۾ ڊائو ميڊيڪل يونيورسٽي ڪي زير انتظام ڊائو سائنس فائونڊيشن قائم ڪرني ڪي منظوري the the گئي هي. ڊائو سائنس فائونڊيشن ڪمپني جو هي وو ڊاگ بائيٽ وغيره جو ادويات هين وو بي وو ڊائو سائنس فائونڊيشن ڪمپني جو هي وو بنائي گي اور جو سنيڪ بائيٽ ڪي جو هوتي هين ويڪسينيشنس اور ادويات وو بي يه ڊائو سائنس فائونڊيشن بنائي گي. سنڌ جي اطلاعات واري وزير چيو ته سنڌ ڪابينا ميهڙ پولي ٽيڪنڪ انسٽيٽيوٽ کي زيبسٽ حوالي ڪرڻ جي منظوري ڏني آهي، جڏهن ته اجلاس ۾ وڌيڪ بسون ۽ ڊبل ڊيڪر بسون خريد ڪرڻ جي به منظوري ڏني وئي آهي. هن چيو ته اجلاس ۾ ڪي فور منصوبي لاء ڪرلري بگهار فيڊر ۽ ڪينجهر ڍنڍ جي توسيع اينٽي نارڪوٽڪس منصوبي جي قيمت جو جائزو ورتو ويو ۽ ان جي منظوري ڏني وئي ۽ رڪارڊ کي خودڪار بڻائڻ جو به فيصلو ڪيو ويو. سنڌ ڪابينا ني آج منظوري the هي ڪي هم مزيد بسز جو هين وو سنڌ ڪي لوگون ڪي ليي پروڪيور ڪرني جا رهي هين اور اس مين جو مين پهلي ڪهتا هوا ٿا ڊبل ڊيڪر بسز جو هين اس ڪي بي منظوري the گئي هي ڪي ڊبل ڊيڪر بسز جو هين وو بي جو هي وو هم لينگي اور ڊبل ڊيڪر بسز سي جو هي وو اسي شهر مين جهان پي همارا اسپيس ڪا اشو هوتا هي ڊيزل ڪا اسپيس هوتا هي اشو هوتا هي ڪي اسي ڊيزل مين اور اسپيس بس ڪي وهي روڊ پي لينگي ليڪن اس سي جو هي زياده پيسنجرز جو اس سي مستفيد هو سڪين گي. ڪي فور ڪي منصوبي ڪي ليي ڪلري بگار فيڊر اور ڪينجهر جھيل ڪي توسيع ڪا منصوبي ڪي لاگت پر بي منظور ڪر ديا گيا هي. ڪي فور منصوبه جو هي وو نهايت هي امپورٽنٽ منصوبه هي اور اس ڪي ليي جو بي بيچ مين رڪوائرڊ چيزين ٿي اس ڪو پورا ڪرني ڪي ليي چيزين ڪوشش ڪي گئي هي. شرجيل انعام ميمڻ چيو ته سنڌ ڪابينا پريميم نمبر پليٽن جي نيلاميء مان حاصل ٿيندڙ رقم کي ٻوڏ متاثرن جي گهرن جي اڏاوت لاء استعمال ڪرڻ جي منظوري ڏني آهي. جو پريميم نمبر پليٽس ڪا آڪشن هوا ٿا جو هم ني منعقد ڪيا ٿا لاسٽ ايئر اس ڪي بي جو پئسي هين وو ڪابينا ني منظوري the the ڪي وو پئسي اب جو سنڌ پيپلز هائوسنگ ڪا جو سيل هي اس ڪو حڪومت سنڌ ڪو وو پئسي هينڊ اوور ڪيي جا رهي هين يي آپ ڪو ياد هوگا ڪي آڪشن هوا ٿا پاڪستان مين پهلي مرتبه يي نمبر پليٽ ڪا آپشن هوا ٿا جس مين هم ني دس دس ڪروڙ روپي ڪي بي ايڪ نمبر پليٽ بيچي هي جو ڪي پاڪستان ڪي هسٽري مين مين سمجهتا هون ڪي پهلا يي انسيڊنٽ ٿا يي پهلا يي واقعه ٿا ڪي هم ني اس ڪو منعقد ڪيا اور اب جو هي جو بي اس سي جو پئسي جمع هوئي هين وو پئسي ڪابينا ني منظوري the the هي ڪي وو اب اسي جو هم ني وعده لوگون سي ڪيا ٿا ڪي يي پئسي هم آپ سي اس ليي لي رهي هين ڪي اس ڪي جو آمدني هوگي وو فلڊ افيڪٽيڊ لوگون ڪي ليي گهر بناني ڪي ليي هونگي. شرجيل انعام ميمڻ چيو ته وزيراعظم شهباز شريف 180 بسون ڏيڻ جو واعدو ڪيو هو پر اڃا تائين هڪ به بس نه ملي آهي. اليڪٽريڪل بسز ڪي بي جو هي مزيد پروڪيورمينٽ ڪي آج ڪابينا ني منظوري the هي همين اس مين مين ايڪ چيز ڪهون گا ڪي جب پرائم منسٽر شهباز شريف صاحب پهلي مرتبه اوٿ لي ڪر آئي ٿي ڪراچي تو انهون ني ايڪ ميٽنگ ڪي ٿي پرائم منسٽر شهباز شريف صاحب ني اور انهون ني 180 بسون ڪا وعده ڪيا ٿا اور سنڌ حڪومت ني ڪها ٿا ڪي ٺيڪ هي جتني فيڊرل گورنمينٽ پئسي ڊالي گي اتني پئسي هم بي ڊالين گي اور 360 بسز ڪي هم ني ان سي ڊيمانڊ ڪي ٿي پرائم منسٽر ني وعده ڪيا ٿا ڪي 180 بسز جو هين وو وفاقي حڪومت the گي ليڪن جو بجيٽ آيا 2025 والا اس مين ايڪ بس بي فيڊرل گورنمينٽ ني نهين the همين اور هم ني فيصله ڪيا ڪي هم پرائم منسٽر صاحب ڪو دوباره خط لکين گي. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته سنڌ ٽرانسپورٽ کاتو شاگردن، ڪاروباري ۽ نوڪري ڪندڙ عورتن کي پنڪ اسڪوٽر مفت ۾ فراهم ڪرڻ وڃي رهيو آهي، ٽرانسپورٽ کاتو عورتن کي بائيڪ هلائڻ به سيکاريندو. حڪومت سنڌ ڪا ٽرانسپورٽ محڪمه پاڪستان ۾ پهلي مرتبه جو خواتين هين ان ڪي ليي مين خاص طور پي خوشخبري سمجهتا هون. ڪي ان ڪو فري آف ڪاسٽ. पिंक स्कूटर्स देने जा रहे हैं, वो फ्री ऑफ कॉस्ट। उसमें ये होगा कि वो ख़वातीन जिनके पास टू व्हीलर लाइसेंस होगा, मतलब बाइक चलाने का लाइसेंस होगा, तो इस एलामिये के साथ मैं उनसे गुजारिश करूंगा कि जितनी भी हमारी बहनें हैं, वो अगर मोटरसाइकिल या स्कूटर चलाना नहीं जानती तो वो उसकी ट्रेनिंग कर लें और उसकी ट्रेनिंग के लिए बाद आप अपना लाइसेंस, ड्राइविंग लाइसेंस ब्रांच से ले लें। ड्राइविंग लाइसेंस ब्रांच से जब आप लाइसेंस लेंगे, उसके बाद चंद ही हफ्तों में हम उस स्कीम को लॉन्च करने जा रहे हैं और उसके बाद ओपन बैलेटिंग होगी और बैलेटिंग भी मीडिया के सामने ही होगी। आप सब लोग मीडिया, जब हम पहली ट्रांसपोर्ट डिपार्टमेंट बैलेटिंग करने जाएगा तो मेरा ये होगा कि हम हर महीने हम बैलेटिंग करने जा रहे हैं। बाय the way, हर महीने मीडिया के सामने बैलेटिंग होगी, ट्रांसपेरेंट तरीके से बैलेटिंग होगी और उसमें वो ख़वातीन जो उस क्राइटेरिया को जो मैच करती है, उसमें क्राइटेरिया हमने ये रखा है कि या तो वो स्टूडेंट हो या तो वो कोई कारोबार या कहीं पे जॉब करने वाली वो बहन हो हमारी। सीनियर वज़ीर चयो ته سنڌ حڪومت هارين کي فائدي ڏيڻ لاء ڪڙو ساهه کڻي رهي آهي، اسان چاهيون ٿا ته هارين کي تڪليف نه ٿئي، ماڻهن کي سستي ڪڻڪ ملي، سنڌ جو وڏو وزير هارين لاء تمام گهڻو پريشان آهي، هن سال ڪڻڪ جي پيداوار ۾ 20% گهٽتائي جو خدشو آهي، I M F سبب اسان جا هٿ بند آهن پر سنڌ حڪومت هارين لاء بهتر حل ڳولي رهي آهي. شرجيل انعام ميمڻ چيو ته منشيات جي صورتحال خطرناڪ آهي، هڪ اداڪار جي پٽ کي منشيات جي ڪيس ۾ گرفتار ڪيو ويو. جو حيدرآباد ۾ هماري هڪ مشهور شاعر آڪاش انصاري صاحب، میں نے یار یہ میں نے آپ لوگوں کو اسمبلی کے فلور پہ 100 دفعہ بولا ہے، یہ ہم لوگ زومبیز کریٹ کر رہے ہیں، زومبیز۔ مجھے ایک بات بتائیں، آکاش انصاری صاحب کا جب مرڈر ہوا، تحقیقاتی اداروں نے اریسٹ کیا، کون نکلا؟ اس کا بیٹا نکلا۔ تو جو اولاد اپنے والدین کو اس طریقے سے مار سکتی ہے، پھر ان کو جلا سکتی ہے، وہ سوسائٹی میں وہ اولاد کیا کیا کر سکتی ہے؟ اگر اس کے لیے اپنے ماں باپ کی، اور میں آنےسٹلی بتاؤں، میں کہوں گا کہ اس بچے کا قصور نہیں ہے، اس بچے کا کوئی قصور نہیں ہے۔ جو کام کر رہے ہیں، وہ جو منشیات ہم ان کو الاؤ کر رہے ہیں، ہم ان کو پینے دے رہے ہیں، یا ہم کسی نہ کسی انٹرسٹ میں چپ کر کے بیٹھے ہیں اس منشیات کے لیے، یا میرا کوئی انٹرسٹ ہے، یا اگر میری اگنورنس ہے، یہ بھی بہت بڑا کرمنل چیز ہے۔ حيدرآباد ۾ آڪاش انصاري جي قتل ۾ سندس منشيات واپرائيندڙ پٽ ملوث نڪتو، جيڪو ٻار پنهنجي والد کي قتل ڪري ۽ ساڙي سگهي ٿو، اهو ٻار سماج ۾ ڇا نٿو ڪري سگهي؟ جيڪڏهن والدين پنهنجي ٻارن ۾ منشيات جي استعمال بابت خاموش رهيا ته اها مجرماڻي غفلت هوندي.